بار بار ڪرشن ڀڳوان چون ٿا، سداما، سداما تون ٻڌاء، توکي ڇا کپي؟ ڇا کپي سداما؟ سدامو چئي ٿو، ڪجهه نه کپي مون کي. ۽ مان تون ڪجهه گهرندم به نه، پرڀو توهان ڏيندؤ ڪونه مون کي. ڀڳوان چون ٿا، اها ڪهڙي ڳالهه ٿو چئين سداما؟ ائين نه چئو. کڻي آ منهنجو رجسٽر. اڄ اگر تون گهرين ۽ مان توکي ويڪنٺ به نه ڏئي ڇڏيم ته منهنجو نالو ڪرشن ڪونهي. ۽ تون نه گهرين ته ٻڌاء. سداما جي مذاق ڪرڻ لڳا، چوڻ لڳا، پرڀو گهريون ڪنهن دلدار کان، تون ڪنجوس کان ڇا گهرنداسين؟ ڀڳوان چون ٿا، واهه مان ڪنجوس ٿي ويم، ڇو ته ويڪنٺ خالي ڪري ڇڏيان. چئي ٿو مون کي ويڪنٺ نه کپي توهان جو، مان جيڪي شيء گهرندم اها توهان ڏيندؤ مون کي. ڀڳوان چون ٿا، گهري ته ڏس سداما، چئي ته ڏس هڪ بار. چئو هري رام. هري رام. خبر اٿو سدامي ڇا گهريو؟ توهان حيران ٿي ويندؤ. اوهو! ڇا گهريو سدامي؟ ڌيان ڏجو ساڌ سنگت جي. سداما جي چون ٿا پيا ته پرڀو سنسار ۾ جيترا به جيترا به دک آهن، جيترا به ڪشٽ آهن، سڀني پراڻين جا، سڀني انسانن جا، اهي سڀ مون کي اڪيلي کي ڏئي ڇڏ ۽ سڄو سنسار سکي ٿي وڃي. ڇو جو مان غريبي ڏٺي آهي. نهين درد سم دک جڳ ماهي. پرڀو اگر ڏيڻو اٿو ته ڪرپا ڪيو مون کي ڇا جو سڄي سنسار جا سڀني جا دک مون اڪيلي کي ڏئي ڇڏيو. چئو هري رام. پوء مان توهان کان ڪجهه نه گهرندم. هاڻي ٻڌايو ڀڳوان ڏيندا ڪنهن ڀڳت کي پنهنجي کي؟ چپ ٿيا ڀڳوان. تڏهن سداما جي چوڻ لڳا ڇو پرڀو هاڻي ڇو چپ ٿيو؟ هاڻي ٻڌايو نه. هاڻي جو چئو پيا رجسٽر کڻي آ ويڪنٺ جو، مان کي ويڪنٺ نه کپي، ڄڻا تو ته سڀ سڀ دک مون کي ڏيو. جتنا دک هي سنسار ۾، وو سارا دک مجهي the دينا، ڪي ميري بعد ڪوئي دکي نه رهي، وو سب حساب مجھ سي لي لينا. ڀڳوان چپ ٿيا، ڇو جو ڀڳوان جو سروپ آ اهو آنند سروپ آ. ڪنتي ماتا دک گهريا، ڀڳوان مسڪرائي ڪري چپ ٿيا، ڇو جو چاهي ڪري به ڀڳوان دک ڏئي نٿا سگهن. انهن جو سروپ ئي آنند سروپ آهي، جيڪو انهن جو ڀڄن ڪري شرڻ اچي، ان کي ڪيول آنند ئي ملندو آهي. دک چاهي ڪري به ڀڳوان نٿا ڏئي سگهن.